سیدابادل تک ایک دئی اور پسی شری دل ترا شری دے کمانڈ نہ روس دل تما سر گو ڈس پی سی او کمانڈ منگ ایکسپلورر دے دا ہم منگ دل تزان تک دوں نو تا سو گورئی چدے دے دے جان دا دل ترا گئے داوگا دیدی پا داخل کی دا دوارا را لیل باید چیدے دا یو تین اوبا سو دیسی نو رائٹ پی کلک کے دلتا چیدے آن پین کا دا بی دیدی انا ختم کا او بیا چیدے دلتا تا سرا چیدلتا دیس پی سی چیدے دیدی زین را وخلا دیس پی سی داوگا دلتا راجی کو دا پا سٹارٹ باندے کی اگ دا دلتا نو وستو گورے تاسو دا برا والے دلتا بے کی اگ دائی دا نو داو گورا دا منگا چی دے ٹھولو نا آسانا لارا داشو چی منگ برا دو ورڈ ایکسل پاور پینٹ ایکسس دس پی سی تزم نو منگا دا پا دیر آسانا سارا چی دے دے لاری نا منگا دا خلاصا ہو لیشو اس رازما دلتا چی دے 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 نا منگا خدا ایٹ کر دلتا دا چی بیدہ تاسو ختم ہوئی نو سنگا با ختم ہوئی نو گورا رائٹ کلک کی گی او ان پین دے دے زیان ختمی گی ان پین رائٹ کلک شو ان پین ختم شو کبھی تاسو راشی دلتا زوتا ہوئی کم ہینڈ بریک ما ہوئی کم او دے دے زیان در آوالم سٹارٹ بے چک سکل را آوالم دلتا رازی دا با دلتا برا جکو دلتا بے کیگ دو نا دا منگ سر چی دے دے لاری نا منگا دی سٹارٹ مینو تا چی دے سٹارٹ سکرین تا چی دے دخپل خواخ مطابق زنی سافٹ ویئر چی دیر مهم دی آغا منگا چی کولے شو ایڈیٹ کولے ایڈ کولے شو ہم دس اسی امدقہ پروگراموں میں تاسو پہ دے سٹارٹ سکرین پہ دے تاسو بار بانے سنگا پین کوئی نظر عالم دلتا چی دے کل تاسو دے زینہ کلک سرچ کی بتاسو ولی کئی مثلا ایکسل ندل تبرا سے اس پہ پین ٹو ٹاسک بار بے کئی ندامو سرچ کل پہ زینہ کلک منو پہ آسانہی سرماتا دے زینہ ایکسل پروگرام چی دے خلاصی گی ہم دس کزر آشم دے زینہ وہ تا ولی کم ماتا ورڈ پروگرام راکا نو ورڈ پروگرام تاسو گرے دے زینہ دلتا پہ تاسو کلک کئی او دا با ہم دے زینہ وقت لئی نو پہ امدقہ ترتیب باندے چی دے منگا گورا دا ہن بریک دا ٹول منگ دے زینہ پین کڑی دی اور آوستیم دی نو منگ پہ سٹارٹ سکرین باندے چی دے او پہ ٹاسک بار باندے دے زنی پروگرامونو چی مهم پروگرامونو دی دا دیو بٹنو ایڈ کول او دا پا آسانای سارا پا کمپیوٹر کے پا حاغی بانی کار کولو ویڈیو وا حیلی دا چی داغا ویڈیو ستاسو خوخ شوی دا پام وڑم گرزی دلیوی زمانگ دیوٹیوب چینل زان سر سبسکرائب کئی دا اللہ تعالی پامان خو وقت لارے